التكاثر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم सूरत तकासुर मक्की सूरत है। इस सूरत में अल्लाह सुब्हानहू तआला फरमा रहे हैं बाल औलाद और कबीले ख़ानदान की शदीद मोहब्बत और ज़्यादती की ख्वाहिश ने इंसान को अल्लाह सुब्हानहू तआला के अहकामात और आखिरत से गाफिल कर दिया है। इन नेमतों को कसरत के साथ हासिल करने के लिए इंसान दिन रात मेहनत करता है, यहाँ तक कि उसे मौत आ जाती है और वो कब्र में चला जाता है। हालांकि इन सब नेमतों का जैसे आँख, कान, दिल, दिमाग, सेहत, सलामती, मालो दौलत और औलाद का क़यामत के दिन सवाल होगा, हिसाब लिया जाएगा। जिन लोगों ने इन नेमतों का इस्तेमाल अल्लाह सुब्हाना ताला के बताए हुए तरीके के मुताबिक किया होगा, हदायत के मुताबिक किया होगा, वो अज़ाब से महफूज रहेंगे। और जिन्होंने इन नेमतों का गलत इस्तेमाल किया होगा उन्हें अज़ाब होगा। आइए
ترجمہ دیکھتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الہاکم التکاثر، کثرت کی چاہت نے انسان کو غافل کر دیا۔ حتی زرتم المقابر، یہاں تک کہ تم قبروں میں جا پہنچے۔ کلا سوف تعلمون، ہرگز نہیں، تم عنقریب جان لوگے۔ ثم کلا سوف تعلمون، ہرگز نہیں، پھر تم عنقریب جان لوگے۔ کلا لو تعلمون علم الیقین، ہرگز نہیں، کاش تم یقین کے ساتھ جان لیتے۔ لترون الجحیم، البتہ تم ضرور دیکھ لو گے جہنم کو۔ ثم لترونها عین الیقین، پھر البتہ تم اسے ضرور یقین کی آنکھ سے دیکھ لو گے۔ ثم لتسألن یومئذ عن النعیم، پھر اس دن تم سے ضرور نعمتوں کے بارے میں سوال ہوگا۔ لفظی ترجمہ۔ الہاکم، غافل کیے رکھا تم کو، التکاثر، ایک دوسرے سے بڑھ کر کثرت حاصل کرنے کی دھن نے۔ حتی، یہاں تک کہ، زرتم المقابر، پہنچ گئے تم قبروں میں، مقبروں میں۔ کلا، ہرگز نہیں، سوف، عنقریب، تعلمون، تم جان لوگے۔ ثم، پھر، کلا، ہرگز نہیں، سوف، عنقریب، تعلمون، تم جان لوگے۔ کلا، ہرگز نہیں، لو، کاش، تعلمون، تم جانتے ہوتے، علم، جاننا، الیقین، یقین کا، لترون، البتہ تم ضرور دیکھ لو گے، الجحیم، جہنم کو۔ ثم، پھر، لترونہا، البتہ تم ضرور دیکھ لو گے، عین، آنکھ سے، الیقین، یقین کی۔ ثم، پھر، لتسألن، البتہ تم ضرور پوچھے جاؤ گے، یومئذ، اس دن، عن، بارے میں، النعیم، نعمتوں کے۔